اچھا، ہݨ ایندے تے تھوڑی جہی بات غور کرو چا۔ اساں نا دیہات اچ رہنے ہیں۔ اساں دیہاتاں اچ رہنے ہیں۔ دیہاتاں اچ نا اساں، بس اتنے چھوڑو، چھوڑو، چھوڑو۔ اساں دیہاتاں اچ رہنے ہیں۔ اساں نا کوشش کرنے ہیں بھئی، ضروری بازار اچوں ݙہی گھن آوݨی ہے۔ ایویں کرنے ہیں، گھر آپ ݙہی چا ڄمینے۔ ہݨ جیلے تساں گھر اچ ݙہی ڄماوݨا چاہسو، کیا تساں ہر برتن اچ کھٹا لیسو؟ چلو میں ٻئی آکھاں چا، کیا ہر برتن بھلا ݙہی ڄما سڳدے؟ جیویں ہر بھانڈا ݙہی نہیں ڄما سڳدا نا، ایویں ہر سینہ قرآن ہی نہیں پچا سڳدا۔ ہر سینہ قرآن نہیں پچا سڳدا۔ جیویں ݙہی ڄماوݨ واسطے برتن خاص ہوندے، ایویں قرآن ہی سینے چ رکھݨ واسطے بندہ۔ اچھا، ول اے اندازہ ہی کائنی بھئی عمر چوکھی ہوسی۔ 95 سال والا پڑھݨا چاہوے قرآن اوندے سینے چ ہی آوے۔ 75 سال والا پڑھݨا چاہوے قرآن اوندے سینے چ ہی آوے۔ 12 سال والا پڑھݨا چاہوے قرآن اوندے سینے چ۔ وݙا سارا ہک بابا ہئی تے مدینے پاک چوں پڑھ تے آیا۔ تے جیلے مدینے دے وچوں پڑھ تے آیا، مدینے چوں فراغت تھی ڳئی، تاں انہیں دل وچ سوچا، بھئی میں تقریر اتھ ونڄ کریساں جتھاں مولا علی تقریر کریساں۔ تاں کوفہ دی سرزمین ہے، کوفہ دی سرزمین دے اتے آ ڳئے۔ جیلے ایں جا دے اتے پہنچے تاں اعلان تھی ڳیا، میاں مدینے چوں بندہ پڑھ تے آیا ودے، آؤ اوندا علم سݨو، آؤ اوندی تقریر سݨو، وعظ و نصیحت سݨو، خطاب سݨو۔ کوفہ دی مسجد بھری ڳئی، بندے آ ڳئے، کٹھے تھی ڳئے، رش لڳ ڳیا۔ جیلے سارے بندے ڳئے نا آ، تاں آپ نے تقریر دے دوران دعویٰ کیتا، آپ نے فرمایا، کہیں بندے کوں اگر کہیں قسم دا کوئی سوال ہووے نا، اٹھے سوال کرے، پچھے، سوال دا جواب یا قرآن اچوں ݙیساں یا محمد دے فرمان اچوں ݙیساں۔ ہک گھنٹے بعد دعویٰ، ݙوجھے گھنٹے بعد، تریجھے گھنٹے بعد جیلے دعویٰ کیتوس نا، نال ہک بابا ٻیٹھا ہئی، بابے دے نال ہک نکا جیہاں ٻال ٻیٹھا ہئی، تے ٻال ایویں ݙاݙے دے گوݙے کوں ہتھ لا ݙیندے، ڈھیر ساری دیر تھی ڳئی، مولوی آہدا کھڑے، اٹھو سوال کرو، سوال کرو، سوال کرو، ڈھیر ساری دیر تھی ڳئی، کوئی بندہ اٹھی تے سوال نہیں پیا کریندے، کوئی تاں اٹھے۔ اے مولوی ول جیلے تقریراں کر تے گھر ویندن، آہدن جاہل ہن، کشے دا پتہ کائنا نے، تاں اوندا سوال نہ نہیں کیتا۔ کوئی تاں اٹھے سوال کرے۔ موقع جیڑھا مدینے چوں پڑھ تے آیا کھڑے، کیندی جرات ہے جیڑھا ایندے سامݨے اٹھی تے سوال کرے؟ ݙاݙے کوں لڳی کاوڑ، اوں آکھے، اساں جو نہیں اٹھیندے پئے، ول تیݙے کول علم ہے تاں توں اٹھی پو۔ ٻال آکھا، اگر میں اٹھی تے سوال کیتا تاں پتے ای کوئی جواب ہی آندے یا نہیں آندے۔ اوں آکھے، نکا جیہاں توں ٻال ہیں، ایݙا وݙا عالم ہے۔ اوں آکھے، میں ایکوں ایہو جیہاں سوال کریساں، لاجواب کر ݙیساں۔ اوں آکھے، کیا سوال ہے؟ اوں آکھے، صرف ایندے کول ایہو پچھ تے ݙسا چا، سلیمان سئیں دا لشکر آندا پیا، قبیلیاں زمین تے پیدل ودیاں ٹردیاں نے، ہک قبیلی ودی آئی تے اوں ساریاں قبیلیاں کوں آکھا، اڑی قبیلیاں، فوج آندی پئی ہے، بندے پیدل آندے پن، او نہ ہوون کݙاہیں تہاکوں مندھ نہ چھوڑن۔ ایہو کجھ ݙسا چا، جیڑھی قبیلی ٻیاں قبیلیاں کوں آکھا، اڑی کھݙاں اچ وڑ ونڄو، متاں مندھیج نہ ونڄو، او قبیلی نر ہے یا مادی؟ اوں آکھے، وائے ٻالا، چٹ کر ساڑی۔ کوئی سوال تاں کریں۔ کیا؟ اوں آکھے، سوال کیتم، سوال۔ اوں آکھے، بھلا قبیلی جو نر مادی دا ناں ٻیٹھا پچھدے، بھلا اوکوں پتہ کائنی؟ اوں آکھے، ول پچھ ݙکھا۔ اوں آکھے، اگر اوکوں سوال آ ڳیا تاں وت؟ اوں آکھے، اوکوں آ ویسی نا، او ݙیکھسی سہی میکوں۔ بھئی، اتنا بریک سوال کائیں کیتے؟ ݙاݙے نے تجربے دے آہدے ہوندے۔ اوں آکھے، اگر اوکوں جواب نہ آیا تاں وت؟ ٻال آہدے، مر تاں کائنی میں ڳیا، میں آپ جواب ݙے۔ ݙاݙے جرات کیتی، اٹھی تے سوال کیتا اس۔ سوال کر تے آکھݨ لڳا، قتادہ سئیں میݙا ہک سوال ہے، جواب ݙیو۔ انہاں آکھیا کیا؟ فرمایا، سلیمان سئیں دا لشکر آندا پیا ہئی، قبیلیاں دی وݙی ساری وادی آ ڳئی، ہک قبیلی ٻولی آئی کھݙاں اچ وڑ ونڄو، اے کجھ ݙسا چا او قبیلی نر ہئی یا مادی ہئی؟ جوان آکھا، دعویٰ تاں میں ہی کیتے، پر سوال تئیں ہی کیتے۔ اوں آکھے ݙاݙا، انہاں آکھے ہا۔ اوں آکھے جواب میکوں نہیں آندا۔ کیا؟ اوں آکھے ݙاݙا ڳالھ سݨ، میں من ڳیاں میکوں جواب۔ ہک ڳالھ تیرے کولوں پچھاں ݙسیسیں؟ انہاں آکھیا ہا۔ اوں آکھے اے ݙسا تیکوں اے سوال کیتا کئیں؟ سوال؟ اوں آکھے میں آپ کیتے۔ اوں آکھے ݙاݙا ڳالھ سݨ، تیکوں کئیں سوال کیتے؟ اوں آکھے میں آپ کیتے۔ اوں آکھے ݙاݙا، تیݙا ہی تجربہ ہے، میݙا ہی تجربہ ہے۔ وݨ وݨ دی لکڑ دے متھے میں ہی لڳدا، چپے چپے دا پاݨی میں ہی پینا۔ میݙا اندروں والا انسان آہدے، تیݙا اپݨا سوال نہیں، تیکوں کہیں سوال۔ اوں آکھے قتادہ سئیں میں آپ کیتے۔ اوں آکھے ݙاݙا ڳالھ سݨ، کھڑا کتھاں ہیں؟ اوں آکھے مسیت اچ۔ اوں آکھے میں کتھاں کھڑا؟ اوں آکھے مسیت اچ۔ اوں آکھے ہݨ ݙسا تیکوں سوال کئیں کیتے؟ اوں آکھے ہݨ جیڑھی قسم چوائی ہے نا، ہݨ تاں ول میں پھرک ہی نہیں سڳدا، بھڄ ہی نہیں سڳدا۔ اوں آکھے ایہو ٻال ٻیٹھے تے سویر دا گوݙا میݙا اکھوڑی ٻیٹھے، اٹھی سوال کر، اٹھی سوال کر، اٹھی سوال کر۔ ہیں کیتے سوال؟ اوں آکھے ہیں ٻال کوں کھڑا کر۔ ٻال کوں کھڑا کیتے، قتادہ سئیں اکھ اچ اکھ پا تے فرمایا، آپ فرمایا سوال تئیں کیتے؟ اوں آکھیا جی میں کیتے۔ آپ فرمایا تیکوں جواب آندے؟ ٻال آہدے کراڑاں دے گھر ڄماں؟ ٻال دی عمر کتنی ہے؟ 9 سال۔ کتنی؟ 9 سال والا ٻال پورے مجمع کوں حیران کیتی ٻیٹھا ہے علم وچ۔ ساݙے ٻال دی عمر 19 سال ہی ٹپ ڳئی ہے۔